بولان ميديكال اسبيتالا بيران بوتا محمد مراد فاروقي جگره نحضري اماج بوتا اساري خرچو درچين سرا در ملک علاج وداريك بوتا لحتي روز پيش مراد فاروقي بولان ميديكال اسپتالا داخل کنک بوتا کت کہ ہودا ہائی طبیعت روز پر روز نگے بوان بوتا گت ڈاکٹر فانی ردا مراد فاروقي نحضري گڈی سرا مروچی بوتا او ہائی علاج پاکستان بوتا گا نامدار گوشندہ مراد فاروقی بازی ایوارڈ وتی ناما کتا بلے انچو ایوارڈ اشیے ہچ کارا نیت کگا وہا بے چارو گداریا ہے کوڑا ہی دنیا ہیلا داتا آئیے نماز جنازہ پولیس لائن کوئٹا ہا وانین گا پد آئیے جندے کچھ پارکو زیلا خوزدارا کلو کا سرت کنک بیت